سلام كميك أنيكم كبران تخاتلتنا نايلو ميزانات سبورت إنه يسعب مكتتالكم كم وترو بأخبروت نعدم راي بارلور أرسنال نابكال أي ليج تملس كم اتخيل تزاريبهم أبقت مات بريمير ليج تخطى سعرات تقسم زلا أرسنال بزلا تقودنا سعرات انت دقات إلى كابزنا يزوقت قط مات بريمير ليج عن صاحبه ناف شامبيونشيب تصدف كم اتخيل بارلور استباهله تنتان سبورتات انقعهم زود 47 عامة انجليزاوي تنتان سبورت كاب شحن تشعت 209 كلتن كساب كلتا شحن 7 تصاوت كعس اجر زنبره خوينو كاب كلتا شحن 3 كساب كلتا شحن 4 دما فلوت اكفافال أرسنال زنبره يوم إذا تنتان سبورت مبار أرسنال كابز قد ما زلوا زحفر سعرة انت زي وزيئة نابكال أي ليج ملاسا كم زي ترفا فليتهم علول دقاف أرسنال مخانو زقلس راي بارلو راسعبو أبزنا يزوقت قد مات بريمير ليج أبتا دقاقا مسعرة التركب أرسنال كابتا أنصلالي وزلو حدقا نموت أبرتي عنت زي سعيرة أبقعز أزحفر تاريخ سنيدة ناب درجة شامبيونشيب كتنقل كل مخانا أرديهم بحجي أبزكايدو قد مات أمراتا وبزخونا من قدنة بختو هل انت زيك إلا إذا فتوتن بلزتن كلاب أب حدقا ودق دماي بالبارلور بود 38 عامة اسبانياوي ميكيل ارتيتا اتقل ارسنال ابسد بريمير ليغ مبل 15 درجة كسر عن كلا كباب زبا مورا زركبا كلبا دما بحموش نطب طراي لعلا كم زلا يزفلط زحلف ربع مساوزهامتن قطيمه حدا بحدا استفلاليت ارسنال اقدما بلا ابزكايدو تقطمات بريمير ليغ باستون فيلا حدا بادو بولفز كلتا بحدا بتوتنهام كلتا بادو كوم دما ببرنلي حدا بادو كم اتسعرت صبصبات سبورت يقلصم كاب تحساس كلتا شحن 19 جميرو كساب كلتا شحن 23 أرسنال نخسلتن مزنة توهيبو زلو اسبانياوي ارتيتا نايز كل سعر حتى نص كخونن بسنك زدما صقط كبزحن مر اي حما عدل كم زخونه نزتقس بارلور اتا كلب كابز انصلالي وازلو دبنا ودقت مدحان بزخونه منقد زكالو كمهز كم زلو يتلابيهم حلاو لدات ارسنال ود 28 عام جرمناوي لينو دحر تزحلف ربع مساوزهامتن مع رستفلالي لو قطما بزهابو حبريتا بسعره وردتن ارسنال ارتيتا بستحت درجه زوقس كم زخونه تزاريبهم يخون امبر بورد كلب ارسنال زخونه لو تخغبرون تخوينم اتبقدامنت قداي زخون ارتيتا كم زخون حبيروم مس ارسنال كوينو ناتصاوته 3 غزي وانا بريمير ليج زعترن مستا كلب كوينو اب 450 قطماس تسلفن بارلور نحسابات حلاو لدات لينو بمدقاف ارسنال كاب زلاته كنتات كتوص سب سلطان تا كلب اب ارتيتا امنتم كعبيو كم زلو مابريهم نص صعيبو ارتيتا تصاوتاي كلو اب صلال غوارديولان ارسن فنجرن نويح غزي زحلف سب سلا زخونه تمكرون بقعتن كم زلو يقلص بارلور بمقصال ارتيتا نزغطيمو زلو شغر قلطيفو كفتحلو اتصقم كاب قصصر وصا انت خوينو غنا اتبقدام من سرح زخسر تصاوت زيكونس ارتيتا بعليوم تسفا قبر جن كل صقماتو فتحونتا غانتانا بعوت قصاك مرحيلوم ارسنالنا ميدا غوديسن بارك بمخاد قدام 19 تحساس مس ايفرتون كتغطميا بدحر زي اودر فصامي كارابو اكامس مانشستر سيتي مس غطمت 26 تحساس دما انصارتا متحلالختا زخونه تشلسي غطم بريمير ليج صبيالهم ارتيتا دما ابزن تسارعن زلوا غطمات عوت تغونات فكوت صلعل تسفا حديرو كم زله يحبر نزن غطمات انت خسير وانغنا غانتو اب صقم كتودق مخانا بعلو ارتيتا تزاريبلهم بول سكولسن مايكل أونن مانشستر يونايتد تعواتت بريمير ليج تكون زلا على تخلو حيزا لايلهم نعسر عامتات مس مانشستر يونايتد استصاوت انجليزاوي بول سكولس مانشستر يونايتد حيزاتو زلا قد اصاوتان وهدتن وانጫ بريمير ليج تعوز زلوا تخلو اتزلا على كم زخونه حبيروم ناي كعس اجر صوتو مسكله مانشستر يونايتد زحلفو ود 46 عام سكولس اسعبو سولشاير زحلف 5 انصار شيفيلد يونايتد استخدلو قد اصاوتا بحجون قصلو كم زلوا اغنزيبوم انجليزاوي كوخب تصاوتاي نبر مايكل اون بوغنو كم ناي سكولس زمساسل مرداتا زلوا خوينو بنرويجاوي سولشاير إنها تمرحت عوتات اتقوانات صفزلا مانشستر يونايتد نايزو وقت تصوتا بريمير ليج بعوتات كزازم كم زخل قمتون امنتون قليصهم التيم مس 4 كلبات انجليزن مس حانت كلب اسبانيا وحل اتقعي زنبره ود 41 عامت اون اسعبو مانشستر يونايتد زياده عوت كتقوانات صفنت دا خوينا كن قدم زاغره نخخوبات قعي بول بوغبا قدن اميدا كتسلفو كم زلوا اتريرو مخيروم
ክልቲኦም ተንተንቲ ስፖርት ነዚ ዝገለጹ ካብቲ ማንቸስተር ዩናይትድ ዝሓለፈ ሐሙስ ኣብ ልዕሊ ሼፊልድ ዩናይትድ 3-2 ንኽትዕወት ዘርኣየቶ ድንቂ ብቕዓት ተበጊሶም ኮይኖም እዚ ኸኣ ነታ ዓርሞሽሽ ክለብ ኣብ ግጥማት ፕሪምየር ሊግ ኣከታቲላ 6 ግዜ ዓወት ክትጓናጽፍ ኣብቂዕዋ ከም ዘሎን ብሕጂ እውን ክትቅጽሎ ከም ዝሕግዛና ረዲኦም ናይ ዝሓለፈ ሐሙስ ዓወት ንማንቸስተር ዩናይትድ ካብታ ብ28 ነጥቢ ንፕሪምየር ሊግ ትመርሖ ዘላ ሊቨርፑል 5 ነጥቢ ድሒራ ኣብ መበል ሻድሻይ ደረጃ ክስራዕ ኢልዋ ከም ዘሎ ክፍለጥ እንከሎ ቶተንሃም 25 ነጥቢ ሳውዝሃምፕተን 24 ነጥቢ ሌስተር ሲቲ 24 ኤቨርተን ድማ 23 ነጥቢ ሒዘን ንሊቨርፑል ተኸቲለን ካብ ካልኣይ ክሳብ 5 ደረጃ ተሰሪዐን ዘለዋ ክለባት ፕሪምየር ሊግን ኣብቲ ምሸፈልድ ዩናይትድ ዝተኻየደ ግጥም ኣጥቃዓይ ማንቸስተር ዩናይትድ ወዲ 23 ዓመት እንግሊዛዊ ማርከስ ራሽፎርድ ክልተ ሸቶታት ከመዝግብ እንከሎ ወዲ ጋንቱ ኣጥቃዓይ ፈረንሳዊ አንቶኒ ማርሻል ድማ ሓንቲ ሸቶ መዝጊቡ በዛ ዓወት ተደነቐ ተንታን ስፖርት ፖል ስኮልስ ከዓ ማንቸስተር ዩናይትድ ኣብ መስመር መጥቃዕቲ ተዋሂዶም ዝፃወቱ ብሉጻት ኣጥቃዕቲ ስለእትውንን እዚ ብልጫ ክሳብ ኣብ ዓወት ከብፅሖም ከም ዝኽእል ምስ መደበር ስፖርት ኣማዞን ፕራይም ኣብ ዝገበሩ ዕላል ግምት ሂቡ ብሕጂ ኣብ ዝካየዱ 26 ግጥማት 9 ወይ 10 ተጻወትቲ ማንቸስተር ዩናይትድ ሰሚሮም እንተዳ ተጻዊቶም ዓወት ፕሪምየር ሊግ ጓናጽፉ ዝእግሞም ኣይክህሉን እዩ ዝበለ ንማንቸስተር ዩናይትድ ወኪሉ ኣብ 700 ግጥማት ዝተሳተፈ ነታ ጋንታ 150 ሸቶታት ዘመዝገበን ስኮልስ ገስጋሳ ዓወት ማንቸስተር ዩናይትድ ኣሰልጣኒ ሶልሻየር ኣብታ ጋንታን ተጻወትን ብዘተኣታተወ ቅርጻውን ውልቃውን ለውጥታት ከም ዝኾነ ገሊጹ ስኮልስ ወሲኹ እቲ ዝዓበየ ቡድሆ ናይታ ጋንታ ፖል ፖግባ ተኸላኻልታ ክለብ ዘሎ ሰርቢያዊ ኒማንያ ማቲችን ኣከፋፋልታ ክለብ ዘሎ ፖርቱጋላዊ ፈርናንደዝን ክሳብ ሕጂ ምስታ ጋንታ ክወሃሃዱ ስለዘይከኣሉ ምዃኑ ብምሕባር እዞም ሰለስተ ተጻወትቲ ምስታ ክለብ እንተዳ ተዋሂዶም ግና ማንቸስተር ዩናይትድ ካብ ተሰሪዓቶ ዘላ ሻድሻይ ደረጃ መሰሲላ ክትወፅእ ዝእግማ ከም ዘይህሉ ኣገንዚቡ እቲ ዝዓበየ ዕዮ ገዛ ሶልሻየር ድማ ነዞም ሰለስተ ብሉጻት ተጻወትቲ ምስታ ጋንታ ከም ዝወሃሃዱ ምግባር ከም ዝኾነ ሓቢሩ توسختي حصرت زيناتات سبورت أرسنال مس كلب هيرتا برلين زصاوت نيزاوي عمر ركيك نمفرام اب طرز بصيحه مهلاوا تحبيروم اب ازح ما قمنا اتركب أرسنال نزا ماكلاي مسمر مكلخال زصاوت ود 18 عامت منسي زحلف كرمتي ب 900 باوند نا ميدا اميرس كتسغاغور اب سممع بصيحه كا تنبرت اتسممع كيتصاففن كله معصوم السجار تصاوت زعصولو غزي بمكالو غنا التصاوتاي اب بوندسليغا كصنح كم استجدد يزغلص حجي أرسنال نستتصاوتاي كم اتفرمو دارغار غص ኮይኑሎም ድሮውን እቲ ተኻላኻላይ ምስታጋንታን ምዝራብ ናብ ለንደን ኣምሪሑ ከም ዘሎ ጋዜጣታት ዓዲ እንግሊዝ ይሕብር ኣለዋ ኣርሰናል ብዘይካዚን ኣከፋፋል ሪያል ማድሪድ ኢስኮ ዝመጽእ ጥርን ከተፈርሞ ንጁቬንቱስን ኤቨርተንን ኣብ ውድድር ከም ዝኣተወ ተሓቢሩ እቲ ወዲ 28 ዓመት ስፓኛዊ ዝመጽእ ወርሒ ካብታ ጋንታ ንኽወጽእ ማዕጾ ተራሒሉ ከም ዘሎ እዩ ዝንገረሉ روسيا زمص عامت اب طوكيو اب زكاد اهغراوي وددر اولمبيكن زمص 2022 اب قطر اب زكاد وانጫ ዓለምን ከይተሳተፍ ከም እተኣገደት ተሓቢሩ ነትነ እገዳቢን ዝሕለፈ ቤት ፍርድ ዳንነት ስፖርት ሩስያ ብዓለማዊ ሕጋጋት ጸረ ዶፒንግ ተማእዛ ክትከይድ ከም ዘይጸንሐትን እኳ ዳ በንጻሩን ዓለማዊ ወኪል ጸረ ዶፒንግ ስኑዕ ሓበሬታ ብምሃብ ከተታልል ከም ጸንሐት ይክረጋገጽ ኪሉ በተማሐላሊፍ ዘሎ ቢን መሰረት ሃገራዊ መዝሙር ሩስያ ኣብ ኦሎምፒክ ቶኪዮን ኣብ ዋንጫ ዓለም ቀጠርና ክዝመርን እዩ ባንዴራ ሃገሩን ኣይክስቀልንያ እንተኾነ ኣትሌታት ሩስያ ንባንዴራ ሃገሮም ዘይውክልን ግላዊ ኣትሌት ዝብል ጽሑፍ ጥራይ ዘለዎን ማልያ ለቢሶም ኣብቲ ውድድራት ክሳተፉ ተፈቒዱሎም ኣሎ بخر ودون أتقع مانشستر يونايتد نبر واين روني مسنا تحت عدم غانتا مانشستر يونايتد نخصاوت كتامو كم زنبره تحبيروم بمسرت غازيطات عد انجليز اتكايس تبهله ود 11 عامت قلعه زحلف حموسي مستا غانتا كتامو بيروم روني نزا املكيتو بمنجد انستغرام ابزها بحبريتا ودو مستان 13 عامت تتصاوت لازفت واغانتا كتصنبر مخالو ازيو احغيسو مهلاو غليصوم اجوخا ايتحما كمتناتي اتا غانتا انا دمقا كتكيدالكا كبل دمان ودو معدو لغيسلولوم روني ودو فوليك الات كعسو كم زلو بتدغاغام خغلص صنيحيوم ابز اوان اب 4 ولودات كوينو زلو روني كمسلطان كلب درب كاونت كوينو يسرح كم زلو يفلط روبرت لواندوسكي ناي زعمت زبلص تصاوتاي تباهيلو بفيفا تشليمو
ኣጥቃዓይ ባየር ሙኒክ ፖላንዳዊ ሮበርት ሌዋንዶውስኪ ንቐንዲ መወዳድርቱ ዝኾኑ ኣርጀንቲናዊ ሊዮነል ሜሲን ፖርቱጋላዊ ክርስቲያኖ ሮናልዶን በሊጹ ዝዓመት ዝበለጸ ተጻዋታይ ተባሂሉ ሽልማት ፊፋ ዓቲሩ ሌዋንዶውስኪ ነዚ ንብዙሕ ዓመታት ብሜሲን ሮናልዶን ተባሂቱ ዝነበረ ሽልማት ዝዕወተሉ ዘሎ ኣብዚ ዓመት ምስ ባየር ሙኒክ ኮይኑ ሰለስተ ዓበይቲ ጽዋዓት ማለት ዋንጫ ቡንደስሊጋ ሻምፒዮንስ ሊግን ጀርመን ካብን ድሕሪ ምዕታር እዩ እዚ ወዲ 32 ዓመት ጉልቡታት ቃዓይ ኣብ ዓመት ስፖርት 2019-20 ማልያ ባየር ሙኒክ ወዲኡ ኣብ 47 ግጥማት ክስለፍ እንከሎ 55 ሸቶታት ድማ ኣውፂሩ እዚ ማለት ኣብ ነፍሲ ወከፍ 10 ግጥማት 15 ሸቶታት የመዝግብ ነይሩ ማለት እዩ በስተሓጊዛ ድማ ጋንቱ ኣብቲ ዓመት ታሪኻዊ ዝተባህለ ዓወታት ክትጓናጸፍ ከም ዝኽኣለት ይፍለጥ ዝሓለፈ ረቡዕ ንጋንቱ ዝዓወተት መበል 250 ሸቱ ኣብ ቡንደስሊጋ ዘቁፀረ ሌዋንዶውስኪ ነቲ ናይ ክብሪ ሽልማት ማለ ሐሙስ ምሸት ካብቲ ኣብቲ ስነ ስርዓት በአካል ዝተረኸበ ፕሬዝዳንት ፊፋ ኢጣልያዊ ጂያኒ ኢንፋንቲኖ ተቀቢልዎም ንሱ ናይ 2020 ዝበለጸ ተጻዋታይ ተባሂሉ ብፊፋ ምስተመርጽ ኣብ ዝሃቦ ቃል ንዝኾነ ሽልማት ክትዕወተሉ እንተ ኮይንካ ምስ ሜሲን ሮናልዶን ግድን ኢኻ እትመቃርሖም ሕጂ ግን ነዚ ሽልማት ዝበይነይ ክዕወተሉ መኽኣለይ ንምእማኑ ኣጸጊምንሎ ብዘይ መጠን የኮሪዐ ዘለኹ ክብል ተዛሪቡ እቲ ዘገርም ፊፋ ነዚ ዝበለጸ ተጻዋታይ ወይ ደ ቤስት ዝብል ክቡር ሽልማት ኣብ 2016 ካብ ዘተኣታቱ ንድሓር ኣርባዕቲኦም ነቲ ሽልማት ዓዊቶምሉ ዘለው ተጻወቲ ኣብ 30ታት ዕድመ ዝርከቡ ምዃኖም እዩ ክርስቲያኖ ሮናልዶ ነተን ቀዳሞት ክልተ ሽልማታት ክዕወተለን እንከሎ ወዲ 31-32 ዓመት ነይሩ ሽዑ ኣብ ሪያል ማድሪድ ወዲ ጋንቱ ዝነበረ ሉካ ሞድሪች ውን ኣብ 2018 ነቲ ሽልማት ክዓትር እንከሎ ወዲ 33 ዓመት ነይሩ ሊዮኔል ሜሲ ውን ወዲ 32 ዓመት እንከለዩ ነቲ ሽልማት ክዓትር ክኢሉ ብዘይካዚ ንሌዋንዶውስኪ ወዲ ጋንቱ ዝኾነ ጀርመናዊ ሓላዊ ልዳት ማኑዌል ኑዌር ናይዛ ዓመት ብሉጽ ሓላዊ ልዳት ተባሂሉ ብፊፋ ክሽለም እንከሎ ካብ ደቂ ኣንስትዮ ድማ እንግሊዛዊ ተኸላኻሊት ማንቸስተር ሲቲ ሉሲ ብሮንስ ዝበለጸት ናይዛ ዓመት ተጻዋቲት ተባሂላ ብፊፋ ተሸሊማላ ምስ ሊዮን እትጻወት ፈረንሳዊት ሳራ ቦሃድውን ዝበለጸት ሓላዊት ልዳት ተባሂላ ሽልማት ፊፋ ዓቲራላ ብተወሳኺ ኣሰልጣን ሊቨርፑል የርገን ክሎፕ ንኣሰልጣን ሊድስ ማርሴሎ ቤልሳን ንኣሰልጣን ባየር ሙኒክ ፊሊክን ስዒሩ ዝበለጸ ኣሰልጣን ናይዛ ዓመት ተባሂሉ ነቲ ሽልማት ዓዊቱሉሎም እዚ ወዲ 53 ዓመት ጀርመናዊ ኣሰልጣን ሕጂ ንመበል ካልኣይ ግዜ እዩ ዝበለጸ ኣሰልጣን ተባሂሉ ንሽልማት ፊፋ ተዓዊቱሉ ዘሎም በዚ ድማ ነቲ ሽልማት ኣከታቲሉ ክልተ ግዜ ዝተዓወተሉ ቀዳማይ ኣሰልጣን ክኸውን በቂዑ ይርከብ ሊቨርፑል ድሕሪ ናይ 30 ዓመታት ትጽቢት ዝሓለፈ ዓመት ጽዋዕ ፕሪምየር ሊግ ምስ ዓተረትዩ የርገን ክሎፕ ዝበለጸ ኣሰልጣን ተባሂሉ ኣብቲ ዓመት ብፊፋ ተረቂሑ ነይሩ ክሎፕ ጋንቱ ኣብቲ ዓመት ዘውዲ ፕሪምየር ሊግ ምስ ደፍአት ንኹሎም ኣመሰልጣን ዝተሓጋገዝዎ ኣባላት ናይታ ክለብ ከመስግን ተሰሚዑ ሕጂ ድማ ሊቨርፑል ንግጥማት ፕሪምየር ሊግ ብ28 ነጥቢ ትመርሖ በምህላዋ ተዓዋቲት ዘውዲ ፕሪምየር ሊግ 2020-2021 ክትከውን ርሒብ ተኽእሎ ስለዘሎ ክሎፕ ዝመጽእ ዓመት ነቲ ሽልማት ክዕወተሉ ከም ዝኽእል ገለ ተንተንቲ ስፖርት ግምታቶም ሂቦም ካብ ደቂ ኣንስትዮ ኣሰልጠንቲ ድማ ኣሰልጣኒት ሃገራዊት ጋንታ ደቂ ኣንስትዮ ኔዘርላንድ ሳሪና ዌግማን ነቲ ሽልማት ዓዊታትሉላ كبرات تخطاتلتنا نلوم زبلنا يتحستو عبز فتصيمنا لناس سلمكتالكم أزينا نمسجن سسنين خلنا